پدر مادر برادر جان مال اولاد سے پیارا۔ کیڑھا نقص نعوذ باللہ رحمت دو عالم وچ ݙٹھی ہے، اوں محبوب دی نسبت چھوڑ کے کہیں ویلے آہدے وے اساں چشتی ہیں، کہیں ویلے آہدے او قادری ہیں، کہیں ویلے آہدے او نقشبندی ہیں، کہیں ویلے آہدے او سہروردی ہیں، کہیں ویلے اللہ اکبر، اپݨے اپݨے سلسلے بݨا گھدن۔ کیا سلسلہ محمدی توں سوہݨا کوئی ٻیا سلسلہ تہاکوں لبھ پیا ہے؟ سوہݨے محمد توں سوہݨا، جیڑھے سوہݨے توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دے شان توں سوہݨا ٻیا کوئی نہیں آیا، سوہݨے دی نسبت توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی آواز توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دے معراج توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی سیرت توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی صورت توں سوہݨا کوئی نہیں آیا۔ جیڑھے رسول پاک دی نبوت دا مقابلہ کراون، او تے کافر بݨ ویندن، تے جیڑھے رسول دی حدیث دا مقابلہ کراون، او وݙے محمد، سارے مل کے آکھو صلی اللہ علیہ وسلم۔ محمد ہی متاع عالم ایجاد سے پیارا، پدر مادر برادر جان مال اولاد سے پیارا۔ محمد ہے متاع عالم ایجاد سے پیارا، پدر مادر برادر جان مال اولاد سے پیارا۔ محمد کی محبت میں جو سرشار ہوا، صلی اللہ علیہ وسلم۔ محمد کی محبت میں جو سرشار ہوا، قسم اللہ کی، جنت کا وہ حقدار ہوا۔ سر سر ہی سر ہے جس میں رہے سودائے رسول۔ ارے دل، دل، دل وہی دل ہے، دل، دل وہی دل ہے جو سنت کا طلبگار ہوا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی اللہ تعالی واسطے خاص ہے۔ درود و سلام امام الہدی، امام الانبیاء، امام اعظم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم تے۔ حمد و ثنا اور درود و سلام توں بعد واجب الاحترام معزز سامعین کرام، اللہ تعالی نے ساݙے محبوب پاک دا کیا شان بݨائے، کیا مقام بݨائے، کیا عزت بݨائی ہے، کیا احترام بݨائے۔ ایندا پتہ دنیا دے اندر وی رسول پاک دی طریقے توں ہٹ کے جیڑھا بندہ صراط مستقیم توں ہٹدے، اوکوں دنیا دے اندر وی پتہ لڳ ویندے، تے جیڑھا دنیا توں چل کے آخرت دو ویندے، اوکوں وی پتہ لڳ ویسی۔ یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسولا۔ رو رو کے قیامت آلے ݙیہاڑے، ہائے کاش، ہائے افسوس، یا لیتنا اطعنا اللہ۔ اوں ویلے اللہ دے قرآن کوں من من گھنوں ہا، اللہ دے اعلان کوں من گھنوں ہا، مالک دی کتاب کوں من گھنوں ہا، سوہݨے خطاب کوں من گھنوں ہا، ایں لاجواب کوں من گھنوں ہا، أطعنا الرسول، تے رسول دی حدیث کوں من گھنوں ہا، رسول دے فرمان کوں من گھنوں ہا۔ پتہ ایویں لڳدے ݙو ہی تے چیزاں ہن جیندا دنیا دے اندر وی رہ ڳیا بندہ تے پچھتیندا رہسی۔ ݙو ہی چیزاں ہن جنہاں دا آخرت دے اندر وی بندے کوں پچھتاوا ہوسی۔ ݙو چیزاں نال بندہ تر ویندے، ݙو چیزاں نہ من کے سڑ ویندے۔ میں وعظ سݨاواں، میرے عزیزان نے ماشاءاللہ، ہݨ تو میرے ٻانہہ ٻیلی ہن پئے۔ اسماعیل بھائی آہدے ہن نا، بھرا بھراواں دے ٻانہواں ہوندن تے بازو ہوندن۔ میں اکھیندا شاگرد استاد دے بازو ہوندن۔ میکوں اللہ نے بازو ݙتن، مرکز توحید دے فضلاء دی شکل وچ، اور اللہ دے فضل نال میں تاں اپݨے آپ کوں ایں قابل نہیں سمجھدا کہ میں وعظ کراں، تقریر کراں، کیونکہ میرے حصے دا وعظ، میرے ٻانہہ ٻیلی، میرے بازو، میرے اللہ اکبر مستقبل دا خواب فضلاء مرکز توحید تہاکوں سݨا ݙیندن، ول میرے وعظ دی کیا ضرورت ہوندی؟ دعا فرماؤ، اللہ کرے ساکوں بات سمجھ آوے کہ دنیا دے اندر بندہ کامیاب ہوئے، جیکوں ݙو نعمتاں ملیاں، کیڑھیاں کیڑھیاں؟ غور کرائے، سب تیں افضل اعلیٰ نعمت قارن اہل ایمانا، ہک قرآن محمد ݙوجھا تے سرور ݙوہاں جہاناں، جس نوں ݙوہیں ای ہتھ آئیاں تے پائیاں سب بھلائیاں، جو انہاں ݙوہاں دا دامن پھڑیا، رحمت جھڑیاں لائیاں۔ فتاویٰ ابن حجر دے اندر حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فتویٰ ݙیندن تے دنیا والیاں کوں سمجھیندن، من اعتقد وحیا بعد محمد کفر باجماع المسلمین۔ او لوگو، جیڑھا بندہ اے سمجھے کہ محمد کریم دے بعد وی وحی دا سلسلہ جاری رہسی، اللہ دی طرفوں خاص احکام آندے رہسن، اوں بندے دے بارے وچ اہل سنت اور اہل الحدیث اور مسلماناں دے جتنا پیش رو علماء، اہل علم، محدثین، جتنا مسلمان گزرن، انہاں دا عقیدہ کیا ہے؟ من اعتقد وحیا بعد محمد کفر باجماع المسلمین۔ اے عقیدہ بݨ ڳیا ہے، او بندہ کافر ہو ڳیا ہے، جیڑھا اے سمجھدا ہے شریعت سازی تے وحی دا نظام سوہݨے محمد دے بعد وی جاری رہ ڳئی۔ جیندے اتے وحی ہوندی ہے، او معصوم ہوندا ہے، معصوم عن الخطا ہوندا ہے۔ تو پیغمبر دے علاوہ اللہ پاک نے کہیں دو وحی بھیجی کوئی نہیں۔ او محمد کریم دی ذات ہے، آپ دی طرف وحی آئی ہے۔ اللہ آپ فرمائے، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اینجھا سوہݨا پیغمبر، من موہݨا پیغمبر، اے ٻولے تاں اللہ آپ فرماوے، ایندا ٻولݨ اپݨی مرضی نال نہیں، بلکہ ایندا ٻولݨ تے اللہ تعالیٰ دی رضا ہے، اللہ دی طرفوں ہے۔ کیویں ٻولیندا ہے؟ اللہ آپ فرمیندا ہے، سوہݨا اینجھا ہے، لتكون للعالمين نذيرا، ليكون للعالمين نذيرا۔ تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا۔ تمام تمام عالمین واسطے۔ ݙراوݨ والا ہک ہے، پڑھاوݨ والا ہک ہے، سکھاوݨ والا ہک ہے۔ جیکوں اللہ آپ فرمیندے، لیکون للعالمین نذیرا۔ سوہݨے دی شان ݙساواں، مقام ݙساواں، عزت ݙساواں، احترام ݙساواں۔ سوہݨے دا احترام اے ہے، ادھر حکم محمد ہو، ادھر گردن جھکائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو۔ من أطاع محمدا فقد أطاع الله، ومن عصى محمدا فقد عصى الله۔ جنہیں سوہݨے محمد پاک دی اطاعت کیتی، انہیں اللہ دی فرمانبرداری کیتی۔ جنہیں سوہݨے دی نافرمانی کیتی، انہیں اللہ پاک دی نافرمانی کیتی۔ اللہ پاک آ، وت جیڑھے اللہ دے رسول دی نافرمانی کریندن، ول انہاں دا حال کیا بݨدے؟ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ راہ، رستہ، سبیل۔ اللہ آپ فرمیندے، دنیا دے اندر تے ویسے ناکامی ہے۔ جے اللہ کوں رب العالمین من کے وت جہاناں دے اندر ٻیا کوئی رب بݨا گھدے، او وی بندہ، اللہ اکبر، عقلوں پیدل ہو ڳیا ہے۔ جے پاک پیغمبر کوں رحمت للعالمین من کے وت کوئی رہنما بݨا گھدے، رحمت عالم دے مقابلہ دے اندر پیش رو تے پیشوا، مقتدا، رہنما، خیر خواہ بݨا گھدے۔ اللہ پاک نے اوکوں وی در در دے دھکے کھوا کے اے ݙسا ݙتا ہے، او یار من گھنݨا ہے تے من گھنو، ہک اللہ کوں منو، رسول اللہ کوں منو۔ سیدنا عمر ہک ݙیہاڑے تورات دی مطالعہ کریندے تے پڑھدے ٻیٹھے ہن۔ محبوب کریم ݙیہدن، آپ دا چہرہ مبارک متغیر تھیندے، جیویں جو چہرہ تبدیل ہویا ہے۔ مدنی پاک دے چہرے مبارک کوں ݙیکھ کریں صدیق پاک فرمیندن، او عمر یار، سوہݨے دے سوہݨے من موہݨے چہرے کوں نیویں ݙیہدا، تیکوں رووݨ والیاں روون۔ عمر پاک ݙیہدن تے فوراً اکھیندن، رضیت باللہ ربا۔ کیا آکھیندن؟ وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ، اللہ، میرے نبی کریم۔ ول ایں جواب وچ کیا فرمیندن؟ لو آتاکم یوسف فاتبعتموہ وترکتمونی لضللتم عن سواء السبیل۔ ݙوجھی حدیث، لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی۔ اڄ اگر صاحب تورات وی آ ونڄے میری نبوت دے دوران، او اپݨی، اللہ اکبر، اپݨی کتاب دے آرڈر نہ چلیسی، میں محمد دے خطاب کوں منیندا ویسی۔ وجہ کیا ہے؟ اللہ آپ فرمیندے اپݨی سوہݨی کتاب دے اندر، لا ترفعوا اصواتکم، جیویں لوگو نبوت دی ذات دی واری آئی ہے، اللہ فرمائے، اللہ دے محبوب ݙسائے، لا نبی بعدی۔ تے جلے رسول دی بعد دی واری آئی ہے، اللہ عرشاں توں قرآن بھیجا ہے، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ او لوگو، نبی دی حدیث تے آواز دا مقابلہ کہیں امتی دے کول نہیں کر سڳدے۔ سمجھو قرآن کوں، حدیث دے مقابلے وچ میں کہیں دے قول اقوال کوں ݙیکھاں، نسبت غیر سے کر کے نہ غیرت سے مریں گے ہم، کسی کا ہو رہے کوئی، پیارے محمد کے ہو رہیں گے ہم۔ اللہ پاک نے اینجھا سوہݨا بݨایا ہے، من موہݨا بݨایا ہے، نہ ہمارے بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں، نہ اللہ دے بݨاوݨ دی ساری، اللہ اکبر، خدائی دے اندر، ساری مالک دی مخلوق دے اندر اینجھا سوہݨا کوئی بݨیا ہے، جیکوں اللہ نے اینجھا سوہݨا بݨایا ہووے، جیندا رہوݨ تے کھاوݨ تے پاوݨ، زندگی ہنڈاوݨ تے رب مناوݨ، اللہ آپ آکھے میری طرفوں ہے۔ اینجھا سوہݨا ہوئے۔ ما رأیت ولا سمعت۔ یاد کرو، ہر کہیں، ہر وݙے توں وݙا تاں آ سڳدا ہے، پر محمد کریم توں وݙا اللہ نے بݨایا ہی کوئی نہیں۔ شان دے اندر وی کوئی ایندے شان دا مقابلہ، شان دے وݙیپے دا مقابلہ نہیں کریندا۔ تے سیرت و صورت، مقام سیرت دے اندر وت ایندے مقام دا مقابلہ کوئی نہیں کریندا۔ تے جلے فیصلے دی واری آندی ہے، ݙساؤ پچھے ایندے فیصلے دے بارے وچ کہیں ویلے ہندوستان والے کوں کھڑا چا کریندے ہو، کہیں ویلے کوفے والے کوں کھڑا چا کریندے ہو، کہیں ویلے امتیاں کوں کھڑا چا کریندے ہو، کہیں ویلے اماماں کوں کھڑا چا کریندے ہو۔ کوئی آہدے نہ ساݙے 12 تے 11 امام ہن، کوئی آہدے نہ یار ساݙے چار ہن، کوئی آہدے نہ ساݙا ہک ہے جو اساں تقلید کیتی ہے۔ ݙساؤ، رسول جیڑھا نبی ہے، نبیاں دا امام ہے، ساری کائنات دا سردار ہے، جیکوں اللہ نے شان بخشا ہے۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک۔ یقین کر، تساں کیڑھا نقص نبی محمد پاک چ ݙٹھیا تے نسبت نبیوں چھوڑی، نسبت چھوڑ سوہݨے محمد ولوں ہندوستان دے ول جوڑی، کوفے ایران دے ول جوڑی۔ تساں کیڑھا نقص مکے مدینے وچ ݙٹھیا، کیوں وستیاں توں نسبت چھوڑ گھدی؟ کیڑھا نقص نعوذ باللہ رحمت دو عالم وچ ݙٹھیا ہے، اوں محبوب دی نسبت چھوڑ کے؟ کہیں ویلے آہدے وے اساں چشتی ہیں، کہیں ویلے آہدے او قادری ہیں، کہیں ویلے آہدے او نقشبندی ہیں، کہیں ویلے آہدے او سہروردی ہیں، کہیں ویلے اللہ اکبر، اپݨے اپݨے سلسلے بݨا گھدن۔ کیا سلسلے محمدی توں سوہݨا کوئی ٻیا سلسلہ تہاکوں لبھ پیا ہے؟ سوہݨے محمد توں سوہݨا، جلے سوہݨے توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دے شان توں سوہݨا ٻیا کوئی نہیں آیا، سوہݨے دی نسبت توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی آواز توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دے معراج توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی سیرت توں سوہݨا کوئی نہیں آیا، سوہݨے دی صورت توں سوہݨا کوئی نہیں آیا۔ جیڑھے رسول پاک دی نبوت دا مقابلہ کراون، او تے کافر بݨ ویندن، تے جیڑھے رسول دی حدیث دا مقابلہ کراون، او وݙے ٹھکݨ مسلمان۔ نا، ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ او لوگو، عمل برباد تھی ویسن جے رسول دی اطاعت چھوڑ ݙتی۔ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ آہدن یار، فلانے فلانے دی سنگت نہ رلوں ہا، انہیں نسبت ساکوں مار گھتے، انہیں دا یار نہ پکڑوں ہا۔ لم اتخذ فلانا خلیلا۔ لقد اضلنی، انہیں ساکوں گمراہ کر ݙتے۔ یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ او لوگو سݨو، امام ابو حنیفہ رہنمائے دین نے یارو، آکھو، امام ابو حنیفہ رہنمائے دین نے یارو، کتب فقہ میں فرمایا ہے، پڑھ کر جا دیکھو جو قول محمدی سے، جے قول میرا مخالف ہو، ایسے قول باطل کو وہیں دیوار پر پھینکو۔ جلے امام ہی میں آہدن، کیا آہدن؟ مرکز توحید دی دعوت سݨو، مرکز توحید دے طلباء اللہ اکبر دا پیغام سݨو۔ اساں تاں منیندے ہیں، لیکن ہر کہیں کوں مقام ݙیندے ہیں، نبی دے مقام تے امتی کوں نسے سمجھیندے۔ امام ابو حنیفہ رہنمائے دین نے یارو، کتب فقہ میں فرمایا ہے، پڑھ کر جا دیکھو، جے قول محمدی سے جو قول میرا مخالف ہو، ایسے قول باطل کو وہیں دیوار پر پھینکو۔ اترکوا قولی بخبر رسول اللہ، رسول کریم دی حدیث دے خلاف میرا قول آوے تو تساں اوکوں ترک کر ݙے۔ ہٹھ نہ کرو، ضد نہ کرو۔ او لوگو سݨو، کوئی نویں بات نہیں۔ میں ݙینہہ دا وعظ پیا کرینداں، پوری دنیا دے اندر پیغام پیا پہنچینداں۔ علامہ شبلی نعمانی رحمت اللہ علیہ حنفی علامہ ہن، بہت بڑے مصنف اور عالم دین ہن۔ او لکھیندن، میری ناقص تحقیق کے مطابق، سیرت نعمان دے اندر، میری ناقص تحقیق کے مطابق اس دنیا میں آج میرے امام ابو حنیفہ نعمان بن ثابت کی کوئی کتاب موجود نہیں۔ کیا آکھیندن؟ جیندی کتاب کوئی نہیں، اوندا تقلید دے پھندے پاتی پیو۔ جیندی کتاب موجود ہے حدیث، جیندی کتاب موجود ہے قرآن، زندگی دا نظام، اوکوں ترک کیتی کھڑے ہو۔ جیندی زندگی دے ارشادات دی سند موجود ہے، اوکوں چھوڑ ݙیندے ہو۔ ہاں ہاں، آخری بات سݨینداں۔ علامہ انور شاہ کشمیری بہت بڑے شیخ الحدیث ہن۔ وحدت امت ہک کتاب ہے، او کتاب وچ ہے، مفتی شفیع صاحب معارف القرآن دارالعلوم کراچی والے، او فرمیندن، قادیان وچ وݙا جلسہ ہئی، رات کوں استادیں دا آخری بیان تھئے۔ کیا تھئے؟ تو میں ݙٹھے میں استاد سر پکڑ کے تے پریشان ہن تے روندے ٻیٹھے۔ میں کہ استاد جی خیر تو ہے؟ آخری بات ہے۔ میرا شوق بڑا ہئی، میں 2 گھنٹے، 3 گھنٹے مغرب تک وعظ کریساں، پر رب دی تقدیر ݙاڈھی کہ گگو والے the number لڳ ڳئے۔ پچھوں میں پیغام ہے، قاری صاحب 5 وڄے جنازہ پڑھاوݨے۔ بھائی شکیل صاحب 15 بلاک والے دے والد فوت ہن، دعا فرماؤ اللہ پاک اوں بزرگ دی مغفرت فرماوے۔ آخری بات سݨو، میکوں اے شوق ہئی بھئی چلو دیر بعد ملاقات تھیندی پئی ہے، دیر آیا درست آیا، سارے ادھار لہا گھنسوں، وت تہاݙی بچت تھی ڳئی ہے۔ کیویں بھائی؟ ول میں دعا کرنا اللہ کرے تہاݙے وچوں وت کوئی عقیقہ کرویسی، وت انشاءاللہ وعظ باقی ادھار ہوسی۔ مفتی صاحب فرمیندن، میں ݙٹھے استاد صاحب روندے ٻیٹھے۔ میں کہا استاد جی کیوں، خیر تے ہے؟ استاد صاحب فرمیندن، ارے میاں کیا پوچھتے ہو، ہم نے اپنی عمر ضائع کر دی۔ استاد جی کیویں عمر ضائع کیتی وے؟ آہدے ضائع عمر ایں کیتی سے، اساں ساری زندگی اپݨے امام تے اپݨی فقہ دی ترجیح قائم کریندے رہ ڳئے۔ کیا کریندے رہ ڳئے؟ لیکن آج میں سوچتا ہوں، قبر میں، حشر میں، آخرت میں ہماری امام کے بارے میں یا ہماری تقلید کے بارے میں یا ہماری فقہ کے بارے میں کوئی سوال نہیں ہوگا۔ کوئی نہیں پوچھے گا تو کس کا مقلد ہے، کوئی نہیں پوچھے گا تو کون سی فقہ پہ عمل کرتا تھا۔ سوال تو یہ ہوگا، أطعنا الله وأطعنا الرسول، ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ شاہوں کو بدلتے دیکھا ہے، شاہی کو بدلتے دیکھ لیا، اسلام کی کشتی کا لیکن سلطان نہ بدلا جائے گا۔ ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا۔ فرمایا، جیں رسول دی مخالفت کیتی، او دوزخ دا، جہنم دا ٻالݨ تے ایندھن بݨ ڳیا۔ جیں رسول دی اطاعت کیتی، اوں اللہ دی فرمانبرداری کر گھدی۔ اڄ دا سبق کیا ہے؟ اڄ دا پیغام کیا ہے؟ حدیث دا پیغام سݨو، قرآن دا پیغام سݨو۔ من أطاع محمدا فقد أطاع الله۔ جیں محمد کریم دی اطاعت کیتی، اوں اللہ دی فرمانبرداری کیتی۔ ومن عصى محمدا فقد عصى الله۔ جیں محمد کریم دی نافرمانی، حدیث چھوڑ ݙتی، فرمان چھوڑ ݙتا، سنت چھوڑ ݙتی، طریقہ چھوڑ ݙتا، اوں اللہ دی نافرمانی کیتی۔ اللہ توں دعا ہے، اللہ پاک ساکوں ایہو جیہاں دنیا دے اندر زندگی ݙیوے کہ محبوب کریم دی اطاعت ملے۔ کیویں ملے؟ منزل ملی، مراد ملی، مدعا ملا۔ آکھو منزل ملی، مراد ملی، مدعا ملا، سب کچھ ملا، سب کچھ ملا، جنہیں سوہݨے محمد کریم کا نقشۂ پا ملا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ خصوصی دعا کرݨی ہے، اللہ ہی اپݨے گھر کوں تا قیامت تک شاد و آباد فرماوے۔ اللہ ساݙے سارے دوستیں کوں اتفاق دی دولت نال مالا مال فرماوے۔ اللہ ساکوں اخلاص بخش ݙے۔ یا اللہ ساݙے بھراویں دی خیرات، انتظام، دعوت دا اہتمام اللہ قبول فرما۔ یا اللہ بھائی نعیم نے تیرے گھر کوں جیویں سوہݨا بݨائے، ایویں ایندے گھر دے اندر برکتاں عطا فرما، ایندی عمر تے جوانی دے اندر برکتاں عطا فرما۔ یا اللہ ہی اپݨے گھر کوں تا قیامت تک شاد و آباد فرما۔ چاچے اللہ بخش صاحب نے زمین وقف کیتی ہے، ڈاکٹر حافظ عبدالکریم صاحب نے تعمیر کرائی ہے۔ یا اللہ تمام ساݙے بزرگاں کوں آخرت دے اندر، دنیا دے اندر اللہ دارین دی فلاح، نجات، کامیابی نصیب فرما۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. اللهم أنت الله، لا إله إلا أنت، أنت الغني ونحن الفقراء، وأنزل علينا الغيث، واجعل ما أنزلت لنا قوة وبلاغا إلى حين. اللهم أحيني ما كانت الحياة خيرا لي، وتوفني ما كانت الوفاة خيرا لي. اللهم أحيني ما كانت الحياة خيرا لي، وتوفني ما كانت الوفاة خيرا لي. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. یا اللہ، جتنے مسلمان فوت ہو ڳئے، تمام کوں جنت الفردوس نصیب فرما۔ ساݙے بھرا ملک عمر صاحب کوں اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ، جتنا مسلمان بے اولاد ہن، انہاں کوں صالح اولاد عطا فرما۔ یا اللہ، جتنا مسلمان بے روزگار ہن، انہاں کوں رزق فراخ عطا فرما۔ قرض داراں کوں قرضے توں نجات عطا فرما۔ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على النبي محمد وآله وأصحابه وأهل بيته وذريته أجمعين. سارے بھائی۔